زرمبش ٹی وی ءِ شرپمندیں چاروکاں، پہ شما پرمہریں سلام۔ من مہناز بلوچ۔ من ہم بانڑی بلوچ۔ درساں پیش سرحالاں دلگوش کنیت۔ مرچی ہالانی تہا بلوچ راہشونانی درشان، تجابان ءَ برجاہیں زہرشانی، پنجگور ءَ پوج ءِ دست ءَ دو برات ءِ بیگواہی ءُ دگہ ہال ہوار انت۔ نوں دلگوش کنئے سرجمیں ہالاں۔ بلوچ نیشنل موومنٹ ءِ 38می سالروچ ءِ درگت ءَ بی این ایم ءِ چیئرمین ڈاکٹر نسیم بلوچ، کارگشاد دل مراد بلوچ ءُ پیشیگیں چیئرمین ہلیل بلوچ ءِ درشان۔ بلوچ نیشنل موومنٹ بزاں بی این ایم ءِ چیئرمین ڈاکٹر نسیم بلوچ ءَ بی این ایم ءِ جوڑ بوگ ءِ روچ ءِ درگت ءَ گوشتگ کہ 24 دسمبر ءَ بلوچ نیشنل موومنٹ بزاں بی این ایم ءَ 38 سال سرجم بوتگ۔ اے زرمبش 1987 ءَ چہ یک ایردستیں راجے ءِ توکل ءَ ودی بیوکیں جہدے پہ وتی آجوئی، پجار، سرڈگار ءُ شرپ ءَ جنزگ ءَ انت۔ آئی ءَ گوشتگ کہ اے 38 سالانی میان ءَ بی این ایم ءَ زوریں بیگواہی، درکانودی کوش، سیاسی زوراکی ءُ پہ توارانی دارگ ءِ جہد ءِ بگیری ءَ گوں مہکمی ءَ اوشتاتگ۔ گیشیں دیمونی، کید ءُ بندیگ، درانڈیہی ءُ شہیدیاں ابید اے زرمبشت وتی بنکی رہبندانی سرا پہ راجی آجوئی، انسانی حق ءُ جمہوری جہد برجاہ داشتگ۔ ڈاکٹر نسیم بلوچ ءَ گوشتگ کہ بی این ایم تہنا یک گلے نہ انت، بلکیں بلوچ راجی گہگیری ءِ درچ انت۔ آ چہ گوستانکی دیمونیاں مہکم ءُ وتی مہلوک ءِ نہ ترسی ءَ راہشونی کنگ ءَ انت۔ بی این ایم ءِ چیئرمین ءَ گوشتگ کہ ما اے روچ ءَ وتی شہیداں ستک شانی ندر کنیں، وتی بیگواہیں مردماں دروت ندر کنیں ءُ ہمے قول ءَ کنیں کہ داں بلوچستان ءِ آجوئی ءَ جہد ءَ برجاہ داریں۔ بلوچ نیشنل موومنٹ بزاں بی این ایم ءِ کارگشاد دل مراد بلوچ ءِ گوشگ انت کہ مرچی بلوچ نیشنل موومنٹ ءَ وتی دیمونی، ہون ءُ کید ءُ بندیگی ئیں سپر ءَ 38 سال سرجم کتگ۔ مرچیگیں روچ یک مردمے، عہدے یا کسانیں نپے ءِ سیاست نہ انت، بلکیں یک یکشلیں راجی جہدے ءِ مہکمی ءِ چیدگ انت۔ ایشی ءِ بنیاد 1987 ءَ شہید فدا احمد ءُ آئی سنگتاں ایر کتگ۔ بی این ایم ءِ جوڑشت ہمے ارادہ ءِ بنیاد ءَ بوتگ کہ بلوچ راج وتی پجار، پدریچ ءُ راجی وتواکی ءِ واہند بہ بیت۔ آئی ءَ گوشتگ کہ اے 38 سالاں بی این ایم ءَ چونیں دیمونی داتگ، آ گوستانک ءِ لہتیں تاکدیماں نہ، بلکیں رتکگیں ہونانی یک شہجوے تچگ ءَ انت۔ بی این ایم ءِ سرا پہ جار پابندی جنگ نہ بوتگ، بلکیں چہ پابندی ءَ گنتریں زوراکیانی دیمپان کنگ بوگ ءَ انت۔ پمیشکا کہ بی این ایم بلوچ راجی آجوئی زرمبشت ءِ ہما سیاسی سنگر انت کہ آئی پاکستان ریاست ءِ بنیاد لرزینتگ۔ دل مراد بلوچ ءَ گوشتگ کہ ما اے ودی بوگ ءِ روچ ءِ درگت ءَ ہمے قول ءَ کنیں کہ ہما وڑ ءَ بی این ایم ءَ بے ترس ءَ وتی راجی آجوئی ءِ لیکہ زندگ داشتگ، دیما ہم ہمے وڑ ءَ یکشل ءَ پہ زانشت ءُ نہ ترسی ءَ گوں راجی لوٹ ءَ دیما جنزان کنت۔ بی این ایم چہ شہیدانی ہوناں توانمند بیت ءُ پہ وتی آؤکیں پدریچاں راہے گیشینیت۔ گوستانک شاہد انت کہ ہما زرمبشت وتی شہید، وتی بندیگانی واہشت ءُ وتی رہبندانی پاسداری ءَ کنت، آ ایردست نہ بیت، بلکیں وتی راج ءِ تالہ ءَ مٹ کنت۔ بلوچ راجدوستیں سروک ءُ بلوچ نیشنل موومنٹ بزاں بی این ایم ءِ پیشیگیں چیئرمین ہلیل بلوچ ءَ گوشتگ کہ مرچی بلوچ نیشنل موومنٹ ءِ جوڑ بوگ ءِ روچ ءَ 38 سال سرجم بوتگ۔ اے تہنا یک گوستانکے نہ انت، بلکیں یک انچیں جہدے ءِ چیدگ انت کہ آ دیمونی، مہکمی ءُ راجی زانشت ءِ مڈی انت۔ 1987 ءَ شہید فدا احمد ءُ سنگتاں بلوچ نیشنل موومنٹ ءِ بن ہشت پہ ہمے مول ءَ ایر کتگ ات کہ مرچی ہم شہید فدا احمد ءِ کاروان گوں نوکیں دہک ءِ لوٹانی ہمگرنچ کنگ ءِ پالیسی ءَ شہید غلام محمد ءِ سپاہیانی دروشم ءَ دیما جنزان انت۔ چیئرمین غلام محمد ءِ بودناکی ءُ نہ ترسیاں بی این ایم پدا راجی آجوئی تچک کتگ ءُ گوں نہ ترسی لیکہ ءَ پہ راجی منزل ءَ سر بوگ ءَ دیمونیانی گوستانکے زندگ دارگ ءَ انت۔ بی این ایم ءِ جوڑ بوگ ءِ روچ ہمے گپ ءَ پیش داریت کہ بلوچ راج پہ وتی پجار، پدریچ، مڈی ءُ وتی باندات ءِ واکداری ءَ گرگ ءَ انت، بلے اے راہ ءَ چنچو جنجالانی دیمپانی کنگ بیت۔ آئی ءَ گوشتگ کہ اے 38 سالانی میان ءَ بی این ایم ءَ زوراکی، پابندی، ریاستی آزاردہی، جہل ءُ برزیاں ابید وتی لیکہی ءُ سیاسی گامگیج برجاہ داشتگ۔ اے زرمبشت ءَ بلوچ راجی جیڑہ ءُ وہدی پژدر ءَ ابید یک یکشلیں راجی لوٹے آورتگ۔ مرچی گہگیری تہنا اوگام نہ انت، بلکیں یک ذمہ وار، زانشتی ءُ رہبندی جہدے جوڑ بوتگ۔ اے سپر گوں شہیدانی ہون، زور بیگواہیں مردمانی درد ءُ ماتانی گوں بے تواریں چیہانٹاں بندوک انت۔ کیچ ءِ تجابان ءَ پاکستانی پوج ءِ دست ءَ زور بیگواہیں مجاہد بلوچ، فرید بلوچ، ہانی ءُ خیرنسا بلوچ ءِ کہول ءِ نیمگ ءَ زہرشانی نندانک ءَ سئے روچ انت کہ برجاہ انت۔ بیگواہیں زالبول ہانی بلوچ، خیرنسا بلوچ 20 دسمبر ءَ چہ ہب چوکی ہند دارو ہوٹل ءَ آوار جنگ بوتگ انت۔ مجاہد ءُ فرید جتائیں وھد ءَ چہ کیچ ءَ آوار جنگ ءُ بیگواہ کنگ بوتگ انت۔ چہ دمگی انتظامیہ ءِ نیمگ ءَ اسسٹنٹ کمشنر محمد حنیف ءِ سروکی ءَ ٹولی ءَ زھرشانی نندانکجاہ ءَ شتگ ءُ بیگواھیں مردمانی کہولاں گپ ءُ تران کرتگ، زھرشانی ءِ ہلاس کنگ ءِ لوٹ کرتگ۔ بلے کہولاں گوشتگ دانکہ مئے مردم آجو کنگ نہ بنت، ما وتی زھرشانی ءَ ہلاس نہ کنیں۔ اے بابت ءَ زھرشانی ءَ نشتگیں مردمانی گپاں دلگوش کنیت۔ جنکے ہب چوکیا شپے 3 بجا اتکا چست کتا برتا۔ ایشی گناہ قصور چے بوتا؟ اشرا نہ موبائلی استیں، نہ دگہ چیزے استیں۔ کہ لاپورے لاپا 9 ماہ تے۔ آرا چست کتا مرچی 6 روچ انت۔ آئی ماتے دلا چی گوزگا انت؟ مارا چی گوزیت کہ چک منی لاپورے لاپا بندیں۔ پرندی شپے 1 بجا اتکا منی لوگانا۔ ٹکتا جتا لگت۔ منی چک واب بوتا، مارا جتا لگت، مئے لوگ پروشتگ انت۔ منی چکا گرد کتا، برتا، مارا جتا، ریماشتا، سربندیں گاڑی بوتا، یدرا بلوچ بوتگاں بلے، دیگا بلوچ نریس بوتگاں۔ ایشاں اتکا منا داشتا، آ منی چکا گران کتا، زرتا شتا۔ منی دلا چے گوزگا انت؟ ہچی منی دلا آرام منا نئیت۔ اگاں وقتی منی چک یلہ نہ بنت، من اے روڈ ءِ سرا پاد ہم نیائی۔ منی چکاں بیا دستا بدے۔ پنجگور ءَ پاکستانی پوج ءَ بیڑ برتگ ءُ دو برات آوار جنگ ءَ پد بیگواہ کتگ۔ بنشون ءِ ردا زور بیگواھیں ورناہانی نام شعور بلوچ ءُ حمیس احمد ءِ جان محمد انت کہ پنجگور ءِ ہند تسپ ءِ جاہمنند انت۔ 24 دسمبر ءَ پوج ءَ گس ءَ بیڑ برتگ ءُ آوار جنگ ءَ پد بیگواہ کتگ انت۔ آئی زوریں بیگواہی ءِ گپ بلوچ نیشنل موومنٹ بزاں بی این ایم ءِ انسانی حقانی ادارہ پانک ءَ راست کتگ ءُ گوشتگ کہ حمیس احمد دکاندارے ءُ شعور ایگریکلچر ءِ نوکرے کہ پاکستانی پوج ءَ چہ گس ءَ آوار جتگ ءُ بیگواہ کتگ۔ بلوچ اسٹوڈنٹس ایکشن کمیٹی ءِ جارکش ءَ وتی شنگ کرتگیں درشانی ءَ گوشتگ کہ راجی بامرد راجانی پجار انت۔ دنیا ءِ تہا چوشیں بازیں راج ہست کہ آیانی تہا مارا بازیں چوشیں کردار ءُ بامردانی درور دست کپ انت کہ آیاں راج ءَ وتی گران بہائیں کرد پیلو کرتگ۔ مبارک قاضی ہم یک انچیں کردارے بوتگ کہ آئی ءَ پہ بلوچ راجمان ءِ ساٹگ ءُ ساڑگ ءَ وتی سرجمیں زند ندر کرتگ۔ جارکش ءَ گوشتگ کہ مبارک قاضی ہم چہ ہما کارستان انت کہ آئی ءَ بلوچ راجمان ءِ جوڑشت ءَ گوں وتی ند ءَ ہما کردار پیلو کرتگ کہ ہچبر بے ہال کنگ نہ بیت۔ آئی ءَ وتی زبان ءَ گوں دوستی ءِ برورد ات کہ آ جہانی تک ءَ نامدار ات۔ واجہ ءِ لبزانک ءُ شاعری پہ ما لٹریچر انت کہ آ مارا گوں بلوچ گلزمین ءَ مہر، بلوچ ءِ ایردستی، آئی ءِ سرا بیوکیں زوراکیاں ہوار، بلوچ راجمان ءِ دود ءُ ربیدگ، گوستانکی ءُ راجی یکمشتی ءَ چہ آشنا کن انت۔ ما بلوچ راجمان ءَ واجہ ءِ سیاسی کرد ستا کرزیت کہ آ زوراکیانی دیما مدام گوں تمردی ءَ اوشتوک ات۔ آ مدام پہ بزگیں بلوچاں یک مھکمیں توارے ات۔ مبارک قاضی ہما کارست ءُ بامرد ات کہ مدام گوں وتی شاعری ءَ وتی بزگیں راج ءَ نازینگ ءَ ات۔ آئی ءِ شاعری پہ بلوچ راج ءَ ہما گہگیری ءِ درور دنت کہ آ مارا زوراکیانی دیما تمردی ءَ اوشتگ ءِ ہاٹیگ ءَ بکشاینت۔ آئی ءَ گوشتگ کہ قاضی ءَ وتی زبان ءَ گوں مہر ات کہ ہمیشی ءِ سوب ءَ آئی ءَ زوراکاں بندیگ جاہانی میار کرتگ۔ قاضی ءِ شاعری ءُ کرد پہ بلوچ راج ءِ دیمروی ءُ گہگیری ءَ ہما سکین انت کہ سیاسی سپر ءِ تہا مدام مئے رہشونی ءَ کن انت۔ اے جہانی راستی ءَ کہ کردار ءُ راجی کارست مدام راجدپتر ءِ تاکاں وتا نکش کن انت۔ قاضی چہ ہما کارستان ات۔ اگاں انسان ہر کجا بہ بیت، اگاں آ بلوٹیت پہ وتی راج ءَ ہرچ وڑیں جاوراں وتی کرد ءَ پیلو کرت کنت۔ واجہ ایشی ءِ راستیں درور ات۔ بلوچ مہلونک ءَ لوٹیت کہ واجہ ءِ بوتن ءِ روچ ءَ آئی ءِ کرد ءَ یات کنگ ءَ ہوار آئی ءِ سفر کرتگیں راہ ءَ سفر بہ کن انت۔ بلوچ راج چہ اے پدمنتگی ءِ سانکلاں بہ پہریزیت، پہ وتا یک وشحالیں بانداتے جوڑ کنگ ءَ سوبین بہ بیت۔ چہ کیچ ءَ پاکستانی پوج ءِ دستا سے بیگواہیں مردم آجو بوتگ۔ زرمبش جاگیر ءِ ردا چہ تربت ءَ آجو بوتگیں ماسٹر رفیق پدائی زرینہ پنام ترانگ ماہو ءِ پت ءُ زبیر زرینہ ءِ دشتر بوتگ کہ پاکستانی پوج ءَ 2 دسمبر ءَ آوار جنگ ءَ پد بیگواہ کتگ اتنت۔ زی آجو بوتگ ءُ وتی گس ءَ سر بوتگ انت۔ چوش کہ پدائی زرینہ پنام ترانگ ماہو 30 نومبر ءَ بی ایل ایف ءِ ادارہ سوب ءِ آپریشن ءَ نوکنڈی ءَ پدائی کتگ ات ءُ آئی گوں ہوار دگہ پنچ جنگول پوج ءِ بنجل ءَ پترتگ انت۔ دومی نیمگا بلیدہ ءَ 5 ماہ پیش پاکستانی پوج ءِ دستا آوار جنگ بوتگیں کمبر ءِ نور علی آجو بوتگ ءُ وتی گسا سر بوتگ۔ ہلاپ ءَ زور بیگواہیں مردمانی آجوئی ءَ وائس فار بلوچ مسنگ پرسن ءِ زہرشانی گدان ءَ شال پریس کلب ءِ دیما 6037 روچ سرجم بوتگ۔ پنچشنبے ءِ روچ ءَ جتائیں بہرگ ءَ سیادی داروکیں مردم پہ ہمدردی درشان کنگ ءَ گدان ءَ اہتگ انت کہ گوں آیاں زالبول ہم گون بوتگ۔ زہرشانی ءَ اہتگیں مردماں چہ سرکار ءَ لوٹ کرتگ کہ درسیں زور بیگواہیں مردم زوت دیما آرگ بہ بنت۔ اگاں کسے ءِ سرا چونیں ہم بہتامے است گڑا آمیدگس ءَ پیش کنگ بہ بیت۔ آیاں گوشتگ کہ زوریں بیگواہی انسانی حقانی لگتمالی انت۔ پہ اے جیڑہ ءِ گیش ءُ گیوار کنگ ءَ دلجمیں وڑے ءَ پٹ ءُ پول کنگ بہ بیت۔ وی بی ایم پی ءِ چیئرمین نصراللہ بلوچ ءَ گوشتگ، دانکہ زوریں بیگواہی ءُ درکانودی کوش ہلاس مہ بیت، درسیں زور بیگواہیں مردم یل کنگ مہ بنت، مئے زہرشانی گدان گوں پر ایمنی ءَ برجاہ بیت۔ بلوچ ریپبلکن گارڈز بزاں بی آر جی ءِ جارکش دوستین بلوچ ءَ گوشتگ کہ دوشی سرمچاراں بلوچستان ءِ دمگ نصیر آباد ءِ ہند ڈیرہ مراد جمالی ءَ ریلوے ٹریک گوں بمب ءَ تباہ کتگ۔ دوستین بلوچ ءَ ارش ءِ ذمہ واری منتگ ءُ گوشتگ کہ مئے اے وڑیں ارش داں بلوچستان ءِ آجوئی ءَ برجاہ بنت۔ ایران ءِ شہر تہران ءَ پجار نہ بوتگیں سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ اوغان پولیس ءِ پیشیگیں سروگانے بیران بوتگ۔ احوالکار ءِ ردا بیران بوتگیں مردم ءِ نام اکرم الدین انت کہ آ اوغانستان ءِ پیشیگیں سرکار ءِ پولیس ءِ سروگانے بوتگ کہ آ دوشی گوں وتی دو سنگتاں ہوار چہ وتی کارگس ءَ درکپگ ءَ بوتگ کہ نشانگ کنگ بوتگ۔ اکرم الدین ءُ آئی ءِ یک سنگتے بیران بوتگ ءُ یکے ٹپی بوتگ۔ آئی ءِ کوش ءِ بابت ءَ انگت ایرانی پولیس ءِ نیمگ ءَ ہچ گوشگ نہ بوتگ۔ دگہ سلاہ بندیں گلاں ہم آئی ءِ کوش ءِ ذمہ واری نہ منتگ۔ دالبندین ءُ اورماڑہ ءَ دگ ویل ءَ سے مردم بیران بوتگ۔ بنشون ءِ ردا دالبندین ءَ بوزر گاڑی ءُ زمبادی ءِ ڈیک ورگ ءَ دو مردم بیران بوتگ۔ بیران بوتگیں دوئیں مردم واشک ءِ جہمنند انت۔ آیانی لاش پہ ہژدری چار ءُ ٹپاس کنگ ءَ نادراہجاہ ءَ برگ بوتگ انت۔ ہمے وڑا اورماڑہ ءِ ہند بوزی کنڈگ ءَ بوزر گاڑی ءِ چپی بوگ ءَ ڈرائیور بیران ءُ کنڈیکٹر ٹپی بوتگ۔ احوالکار ءِ ردا بیران بوتگیں مردم ءِ لاش ءُ ٹپی بوتگیں مردم نادراہجاہ ءَ برگ بوتگ انت۔ بیران بوتگیں مردم ءِ لاش ہژدری چار ءُ ٹپاس کنگ ءَ پد کہول ءِ دستا دیگ بوتگ۔ زرمبش ٹی وی ءِ مہروان ءُ شرپمندیں چاروکاں، مئے مرچیگیں ہال چہ ہمدا آسر بوت انت۔ مارا چہ شما ہمے اوست انت کہ وتی مہر ءُ دلبڈیاں چو مدامی وڑا برجاہ داریت۔